ضلع کیچ سے مختلف علاقوں سے فتح معیار، ڈاکٹر رفیق، نثار کریم، جہانزیب فضل، سمیر بلوچ، میران بلوچ اور دیگر لاپتہ بلوچوں کی عدم بازیابی کے خلاف ڈپٹی کمشنر کے دفتر کے سامنے پچھلے 11 روز سے دھرنا جاری ہے۔ جمعرات کے روز دھرنا گاہ سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں خواتین و بچوں سمیت سینکڑوں افراد شریک تھے۔ ریلی کے شرکا نعرے لگاتے ہوئے مین شاہراہ سے تربت کے مرکزی چوک پر پہنچ کر احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرے کے شرکا نے بتایا کہ حکومت کیچ کے عوامی نمائندوں اور ضلعی انتظامیہ کی بے حسی کی انتہائی ہے کہ لاپتہ افراد کی فیملیز پرامن احتجاج کر رہے ہیں، انہیں انصاف فراہم نہیں کیا جا رہا اور نہ ہی عوامی نمائندوں کی جانب سے آواز بلند کی جا رہی ہے۔ شدید گرمی میں پچھلے 11 روز سے سڑکوں پہ پڑے ہیں، پرامن احتجاج کر رہے ہیں۔ اگر سبھی طبقات کا رویہ یہی رہا تو مجبوراً سی پیک اور ڈی بلوچ کراچی شاہراہ بند کرنے پر مجبور ہوں گے۔ اس حوالے سے 1 جولائی کو ضلع کیچ میں مکمل شٹر ڈاؤن ہڑتال ہوگی۔ ہڑتال کے بعد مشاورت سے آئندہ کے لائحہ عمل کا اعلان کیا جائے گا۔ انو مارا ما 2 جون آتکگاں، مرچی ماہ پورا بوگا ایں۔ ہر روچ مارا گوشاں 2 روچ بدیے۔ اگاں آہاں ہمے دوئیں روچانی تکا کہ گونڈو بکشتیں نا، مرچی ما ماہی ساری پدا اے جاگہ پاد اتکگ اتنت و وتی لوگا شتگاں۔ بلے آ ہمے سمجھی کہ ما اشاں ترسینی یا اشاں دم برائینی، بلے آ نزان کہ ما چوناہ دم برتگ وتی لوگا۔ ما نوں لوگے نندگا دم برتگ، ما مجبوراں ادا کاہاں۔ او نوں ما پرتئی کھرے کوری ترا یلہ ندیاں۔ او ما آخری دما تک انشاءاللہ وتی جہدا داراں۔ ما امید کناں ہر وقتا مئے قوم مئے ہمراہداری کن۔ سنا تھا کہ قانون اندھا ہوتا ہے، لیکن پریکٹیکلی یقین ہو گیا کہ صرف اندھا ہی نہیں ہوتا، بہرا بھی ہوتا ہے، گونگا بھی ہوتا ہے اور ساتھ میں لنگڑا بھی ہوتا ہے اور معذور بھی ہوتا ہے کہ وہ اپنے بنائے ہوئے قانون کی کارروائی نہیں کر سکتا۔ وہ قانون جو ہمارے ملک کی تحفظ اور حفاظت کے لیے بنائے ہیں، اور آج ایک مہینہ ہو گیا ہے کہ ہم لوگ، بہن بیٹیاں، مائیں سڑکوں پہ بیٹھی ہیں۔ ایک مہینہ ہو گیا ہے ہم یہاں بیٹھے ہوئے۔ اور ما گوشگ لوٹی ہما قانون رکھوالہانا کہ وقتی غیر قومانی جنین کہ پریگننٹ ما، شما گوشگ کہ ڈاکٹر ءَ برتیش، ڈاکٹر گوشا اسٹریس مت لے، بچے کے لیے خطرہ ہے۔ آؤ یہاں دیکھیں، ان بچوں کو دیکھیں جو روڈوں پہ پڑے ہوئے ہیں، ان کے فکریے کو تم کیسے بدل سکتے ہو؟ تم نے ایک کریمہ مارا، 100 کریمہ نکلے۔ تم نے ایک مہرنگ کو دبایا، ہزاروں مہرنگ نکلے۔ یہ مزاحمت زندہ ہے اور زندہ رہے گا۔ اے سمیر آزاد بکنے، دگہ درست بے گناہ ہرچی کہ فیملی the نشتگ آئی مردم درست بیارے آزاد بکنے، ما انو پاد کائیں ادا چی بے دعا۔ بس ہمیش اللہ پاک، اللہ پاک شما را نیک بکا، شما مئے دلی درد بسمجھے، مئے مردم آزاد بکنے، مئے درست بے گناہ براتر آزاد بکنے، منی سمیر آزاد بکنے، منی سہارا ہے، منی لوگی، مئے گونڈانی سہارا ہے، وتی مات پت سہارا ہے۔ سمیر آزاد بکنے، بے گناہ شما درست دانی، شما ادارہ درست دانا، بس آزاد بکنے، دگہ ہچ نہ لوٹاں۔ اے ملک مسائل شما را مبارک با، مئے مردم بس آزاد بکنے، مئے مردم مبرے، مئے سہارا مبرے، مارا بے سکون مکنے۔ ما ادا نشتگ بے سکونی وجہ، بے پریشانی وجہ نے بس وش نبی۔ روچ سو بیگا ادا مردم توکا بنندا، مارا بس ہمیں یکے گپے گوش شما دوستا چہ مئے مردم آزاد بکنے۔ پورے سال، پورے سال ما وتی لوگا گوازین، بلے مرچی ما ہمے سرپداں کہ اے سال مارا وتی لوگا گوازینگی نہ بوتا۔ اے سال ہمے روڈ ءِ سرا گوازینگی بوتا کہ مرچی ما ہمے روڈ ءِ سرا کپتگیں۔ ہمے گرمی، ہمے تپ، ہمے لوار ءِ سرا گوازینگی بوتا۔ ما خاموش بوتگیں، ما وتی براتانی بارا گپ نہ کتا، وتی مردمانی بارا گپ نہ کتا۔ بلے مرچی ما زانیں کہ آ روچا مارا خاموش بوگی نہ بوتا۔ وتی آواز چست کنگی بوتا، وتی براتانی واسطہ ہما آواز چست کنگی بوتا کہ آنی جندے حق ءِ بارا، حق ءِ بارا۔ بلے اے ملک ءَ انصاف نہیں، ما کئی واسطہ آواز چست کنیں؟ کجا مردمے واسطہ آواز چست کنیں؟ اور من گوں وتی کل بلوچ راج ءَ ہمے دزبندی کناں کہ انچو شما گوں ما ہوار بوتگئے، دیما ہم گوں ما ہوار بہ بئے۔ تاکہ ہوار بہ بئے، تاں مئے کل بلوچ راج ءَ بازیاب کنگ نہ بیتیں۔ ہما وہدا چہ مارا شما ہمے روڈ ءِ سرا کپگی۔